Welcome back ناظرين ڪالو ڪنڊي وارو ڪنڊا مافيا جو ماڻهو اسان وٽ موجود آهي ۽ هن سان ڳالهيون ٻولهيون جاري آهن. سائين. هي ڪنڊا مافيا جو ماڻهو ڇا جو سنئون سڌو چئو اسان پاڻ سربراهه آهيون ڪنڊي جا تون وري ڪنڊا مافيا جا سربراهه آهيو. باقي نه ڇا. حڪومت ڪجهه نٿي چئي توهان کي. ڇا حڪومت ڇا ڪندي حڪومت اسان ڪو اسان کي ڪو اٽو ڏئي ٿو وڃي ڇا. آپريشن برق شروع ٿي ويو ته. توهان جو ڀلي جا آپريشن برق چيو ڀلي جا شروع ٿئي اسان پر کي ڇا ماڻهو چوندا هي آپريشن برق ناهي آپريشن برف آ. سائين هڪڙو مان توکي ڳالهه ٻڌايان انهن کي 5 رپيا تون ڏيندين هتي ئي توکي معنيٰ ڇڏي ڏيندا هتي ئي چوندا هي وٺ بس ٻئي ڦيري نه آڻجانء باقي هرو ڀرو اهو ڏيکاء ٿا ڪن پيا. هاڻ ته سزائون به اچن ٿيون هٿڪڙيون لڳن ٿيون ڏنڊ لڳن سزا موت اسان قتل ٿا ڪيون تون سزا موت ڏيندا اسان کي خدا جو خوف ڪر تون خدا جو. توهان جي ان. بجلي اسان جو پنهنجو پنهنجي ملڪ جو بجلي آ سڄو پاڪستان ۾ ٺهي ٿو اسان جي ملڪ آ نه پاڪستان پاڪستان ڪنهن جي پيء جو ته ناهي نه اسان جو آ نه اسان جو ملڪ آ. اسان جا ابا ڏاڏا هتي مري ويا آهن هن ملڪ ۾ مري ويا ڪو اسان جا ابا ڏاڏا ڪو افغانستان ۾ مري ويا آهن ڇا پنهنجي ملڪ ۾ چوري يا انڊيا ۾ اسان جا ابا ڏاڏا مري ويا پنهنجي ملڪ آ ته مطلب چوري ڪيو توهان. اسان جو ملڪ آ اسان هتون جا پنهنجا باشندا آهيون اسان جو پهريون اسان جو حق آ. توهان جي. توهان جهڙا جيڪي خوشامدي ماڻهو آهن نه تنهن جو ائين ميٽر هڻايو ڇو هڻايو ميٽر ميٽر هڻايو سڀاڻي بل توکي تنهنجو پيء ڏيندو ڇا. توهان جي ان خراب عمل جي ڪري رفيق کهڙو، ڊاڪٽر قادر سرڪي، نزاڪت سنڌي، هي سڀ هتان سنڌ ڇڏي هليا ويا آهن، ربنواز ڪلهوڙو دبئي وڃي سيٽل ٿي ويا آهن. سائين هاڻي اهي جيڪي اهي ڇڏي ڪنڊن کان آزار کان. ڪنڊن جي آزار کان نه ويا آهن اهي پنهنجو هاڻي قادر سرڪي کي پنهنجا ڪتا آهن جيڪي اتي ڏيکاري ٿو پيو انگريزن کي به پاڻ به جيڪو آهي سو رڪارڊنگ ڪري ٿو ڪتن جي پاڻ جو به هڪڙو ننڍڙو ڪتڙو اٿس هيترو اهو اتي مقابلا ٿو ڪرائي حسن ۽ ڪتا مقابلو آهي هتي هتي ڪير ڏسي ها ڇا هن جو ڪتو باقي نه هر ڪو پنهنجو ڪاروبار ٿو ڪري بابا هر ڪو پنهنجو ڳوٺ ڇڏي ويو ٺل جي ڀرسان ان جو ڳوٺ آ سرڪي هڪڙي ڳالهه ٻڌاء ته اسان پنهنجو جو اسان پنهنجو جو ڳوٺ ڇڏيو آ اسان ڇا جي ڪري ڪهڙو آزار جي ڪري اتان توهان کي ڳوٺ نيڪالي ڏني ان ڪنڊن هڻڻ جي ڪري جهڙي نيڪالي ڪنهن جي پيء کي طاقت ناهي اسان کي نيڪالي ڪو ڏي اسان جي ڳوٺ جو نيڪالي ڏي ڀلي جا اسان کي پنهنجو زمين ناهي پر مان اهو سڀني کي اهو چوندو آهيان ته زمين خدا جي آ امير کي به مرڻو آ ته هڪڙي قبر جو الائي نصيب ٿئي الائي نه ان جو جيڪو دو گز زمين جيڪو ڪهڙو شاعر چوندو آهي ٻڌائيندو آهي. بهادر شاهه ظفر جو شعر آهي دو گز زمين ڀي نه ملي ڪوئي يار سي. ڪوئي يار سي ته ان توهان ڳوٺ ۾ جيڪو جهيڙو ڪيو هيو جنهن توهان جي ان ڪنڊن جي عمل جي ڪري ٽرانسفارمر لاء هليا ويا واپڊا وارا. هڪڙي مان ڳالهه اهو توکي سڄو مان قصو ٿو ٻڌايان هڪڙي جو ڳوٺ جو اهو جيڪو اسان واري جو قصو آهي اهو اصل ۾ مان چوان هاڻي گهڻي بي حيائي نه ٿئي هروڀرو ڪو جهيڙو ٿي وڃي ڪو قتل ٿي وڃي سٺي ڳالهه ناهي هڪ ٻه ماڻهو جيڪو آهي مرڻيڪ ٿيا هيا زخمي ٿيا هيا پر هاڻي هڪڙي انهن جي ڳالهه ٻڌ، اسان جو جيڪو آهي سو ڀر ۾ ڳوٺ آهي هڪڙو، هڪڙو ڳوٺ ٻيو هيو جيڪو معنيٰ وري پاڻ کي چوندا اسان کي پڙهيل لکيل آهيون سلجهيل ميٽر آهيون. لڳل هيا انهن جا. انهن جا ميٽر هيا لڳل. هنن جا ميٽر لڳل اسان اتي بلف ڏسون ڇوڪرا اسان جا ننڍڙا ٻار چون اتي ٽمڪ ٽنڊاڻو هلي ٿو پيو ابا توهان به هڻو نه بلف. مان چيو ٺيڪ آهي ابا ڪا ڳالهه ڪونهي اسان به ڪنڊا جو هنيوسين لائين جو پهريون ڪنڊو مان شروعات ڪئي معنيٰ اهو منهنجو رڪارڊ ٺاهيو هن ۾ ته پهريون مان جيڪو ڪنڊو ٺاهي ڪري سڌو گهر تائين آيو هڪڙو زمين ۾ توهان کوٽيندؤ نه زمين جو ارٿ جيڪو آهي توهان ان کي کوٽي ڪري ان ۾ ڪوئلا وجهو لوڻ وجهو پاڻي وجهو مٿو مٽي سان پوري ڇڏيو توهان وري اهو ٿيو ارٿ هڪڙو صرف هوڏو فيس کڻي اچو توهان توهان کي مان آئيڊيا ڏيان ٿو نه. آئيڊيا ڪهڙي آهي چوري آهي اها ته. ڇا جي چوري آهي يار هن کي ڪنهن آئيڊيا ڪهڙي ٿا ڏيو ڪهڙو توهان واريء مان بجلي ٺاهڻ جي آئيڊيا ٿا ڏيو. اڙي هڪڙي ڳالهه ٻڌ تون هيڏي جيڪو آهي تون هڪڙو جيڪو آهي تون هڻندين هڪڙي تار کڻندين نه تنهنجي چوري ته ٿيو ته ٻه تون تاران هڻي پرائي ڪنڊن ۾ نه تون هڻي هڪڙي تار کنئي اتو فيس کنيو ارٿ ته تو پنهنجي زمين مان کنيو نه خدا جي زمين آهي ڪنهن جي پيء جي آهي ڇا اسان پنهنجي گهر جي ٿوڻي آهي جيڪي اتو ارٿ کنيو آهي ڪوئلو پنهنجو وڌو آهي ان ۾ اسان پنهنجو لوڻ پنهنجو وڌو آهي پورا 2 ڪلو لوڻ وڌو آهي مان ان ۾ تڏهن ته ارٿ جيڪو آهي ان ۾ ٽائيٽ ٿيو آهي پوء اسان اتي هنيوسي سڀني گهر وارا جيڪي به ڳوٺ وارا سڀني چيو اسان کي به هڻي ڏي ڀا ڪالو خان اسان کي به هڻي ڏي سڀني کي مان هڻي ڏنو اتو به ڪالو ڪنڊي وارو مشهور ٿيو اتي وري هن ڳوٺ وارا اسان جي مٿو ٽوڪ ڪندا ڪالو ڪنڊي وارو ڪالو ڪنڊي مان چيو ڪالو ڪنڊي وارو توهان جي پاڙان ڦٽيندو، توهان کي بجلي هلائڻ ڏيندو. رات جو ٽيم هجي، مان ائين اڇلائي ڪري ائين ڪنهن زنجيرين ٺڪاء جو ڪڍان ته تاري جيڪيون ٽيئي جيڪيون تارون آهن اهي پاڻ ۾ ٽچ ٿيون ٿين. ڊز ٿي ويو. وري انهن ڇا ڪيو چوڪيدار بيهاريو. مان پري ڪو ڪليشن هجي مان ڪيئن بسٽ هنيو هڪڙي مهيني کان پوء ٺڪاء جو بسٽ ڪڍايو ته ٽئي تاريون اهي بسٽ ۾ هليون آيون. مان رياض مان آهيان پتا انهن کي گولي لڳي ٿو نه ٿو لڳي. اهڙي بابا ڇا ٻڌايان انهن سان تعدي ٿي آخر ۾ انهن جو انهن جو اسان ميٽر نه پيارينداسين ڪنڊي وارا جيڪو آهي سڄو بجلي کائن ٿا پوء انهن جو اسان بل نه پيارينداسين بابٽا وارا جو آيا جو هنن ٺڪا جو ڪڍايو ته چيو ڪڍي آ پنهنجو پي ايم ٽي لاء اهو ٽرانسفارمر ٿرماس لاء ٿرماس. اهو جيڪو ٽرانسفارمر. بابا پاڻي سمجهه ٿڌو ٿئي ٿو نه اهو جمع ٿئي ٿو نه بجلي ٿرماس آ نه اهو. جمع ڪون ٿو ٿئي ان ۾ ٽرانسفارمر آ اهو ڪنورٽ ڪري 11000 مان ڪنورٽ ڪري 220 بابا ڏيندو آ. تنهنجو ڀت گهاٽو ٽرانسفارر آ. ٽرانسفارر ٽرانسفارمر. بابا اسان هاڻي پيء جا ڪنهن جا نوڪر ناهيون جو پورو نالو ان جو وٺو جيڪو پي ايم ٽي چئو پي ايم ٽي. انگريز جيڪو نالو رکي ٿو تان ڄڻ ائين ٿو تان جي چاچي جي پٽ جو نالو نه رکي ڇڏيو مان نه چوندومان مان چئو ٿرماس هل بيٽري آ بيٽري ته چوان. بيٽري ڪاڏي ٽرانسفارمر ڪاڏي يار. اڙي اهو بجلي جو بيٽري آ جهالت جي به انتها آهي. بابا اسان پنهنجا نالا ڪڍيا آهن ڪنڊي توهان جي ان عمل جي ڪري اسان پٿر جي دور ۾ هلندا ٿا وڃون اونداهي جي دور ۾. اونداهي خدا جي مار پئي پنهنجا حق نه ٿا وٺو ته اونداهي توهان کي ملدي رهي. اهو حق وٺڻ آ ڪنڊو هڻڻ ڪنهن جي پرائي تار ۾ ڪنڊو هڻڻ. هڪڙي ماڻهو وٽ پئسو نه هجي. پوء چوري ڪري. پئسو نه هجي بجلي جو بل به نه ڏئي سگهي اهو ڇا ڪندو. چوري ڪري پوء. نه ان کي مڇر کائن اهو ڀلي تون ستو پيو هجي ايسين ۾ پوء به ههڙي شڪل ۽ اسان ڪنڊن ۾ ستا پيا آهيون پوء به اهڙي شڪل. قدرت جو خوف ڪيو سڀئي مان ڏسان جيڪي امير جيڪي توهان چئو ٿا هيڏا پيٽ ۽ وري ڪو ڪجهه کائي نه سگهندا وري پنهنجون فيڪٽريون انهن کي کائي نٿا هڪڙو پنهنجو ماني جو ٽڪر نٿا کائي اسان کڻي اچ کارو مانين جو توکي کائي ڏيکاري اسان جو ننڍڙو ٻار توکي پوري ديڳ کائي ڏيکاري هاڻي اسان جي مائي جي اڳيان تون رک ته سهي نه چار ديڳيون کائي وڃي ماني ان کي چوندا آهن سڪن جي ڪڍ ساوا به سڙي ويندا آهن توهان جي ڪري جيڪي بل پيئر آهن ويچارا اهي عذاب ۾ آهن. سائين مان چوان ٿو هڪڙي ڳالهه ٻڌايان پوء ائين ٿيو اهو اڃا ڳالهه ختم نه ٿي ته بريڪ وٺندين ڇا؟ نه بهرحال توهان جا ڏينهن هاڻي ڳڻجي چڪا آهن. هڪڙي ڳالهه ٻڌ اسان جا ڏينهن ڳڻڻ وارو اڃا پيدا ناهي ٿيو اسان اهو مان ڪهڙي ڳالهه ڪيان پيو يار ڳوٺ واري جيڪا ٽرانسفارمر لاهي ويا واپڊا وارا. خدا جي مار پئي ڪاڏي وڃون پيا ته وري ڪاڏي موٽائي کڻي پوئتي پر هو اچي ويو نه وچ ۾ هاڻي ٻڌ ان مان جيڪو آهي ان واپڊا وارا اچي ڪري ان جو لاهي ويا ته توهان بل نٿا پياريو اهو چار منهن مهينا. ڪنو ڪري ڇو ٿا ڳالهايو اها ڳالهه توهان آرام سان نارمل به ڪري هي سگهو. اڃا مان سلجهيل ماڻهو ائين ٿو ڳالهايان اسان جي وڏن سان ملي تون اٿي وڃي پنجن منٽن ۾. اهي سلجهيل آهيو. ها اسان جو پيار به ائين هوندو آهي. پوء اهو توهان ڇو ميٽر وارن سان آزار ڪيو ٽرانسفارمر لاهي هليا ويا واپڊا وارا آخر. پوء بابا ڇا هلائي چار مهيني کان بل نه ڏيندا ميٽر وارا ته ظاهر آهي لاهيندا نه اڳلا پيء جا نوڪر ته نه آهن ڪنهن جا يا اهو توهان جي واهه تي ويٺا آهن ڪڙي تي ويٺا آهن. پوء ائين ٿيو جو لاهي آ ته اسان ٻه ڏينهن بجلي نه آئي. اسان سڌو وياسين هوڏي چار پنج ماڻهو مان وٺي ويم. ڪجهه به هٿيار به هيا ڪجهه لٺيون ڪهاڙيون به هيون. مان چيو بل ڇو نٿا پياريو. پي ايم ٽي لاهي ويا آهن توهان جو جيڪو اهو ميٽر پنهنجو بيٽري ٽرانسفارمر ها اهو وڃي ڪري پياريو نه بل. هنن چيو اسان ڇو پياريون توهان جو آزار آهي توهان ڪنڊا ٿا هڻو. مان چيو اسان ڪنڊا هڻنداسين. بجلي اسان جي زمينن مان گذري ٿي ٽيڪس نه ڏيندؤ ڇا؟ ٽيڪس ڇا جو ڏين حڪومت توهان کي ٽيڪس ڏي. اڙي اسان جي جيڪو ببو هيڏي ساري زمين کوٽي هيتري مطلب پوري رائلٽي سڀاڻي اسان جو ٻار جيڪو توهان رائلٽي گهرو ٿا. اسان گهرون اتو ظاهر آهي اسان ڪنڊا هڻنداسين زمين جيڪو اسان جو اسان ڏيون ٿا نه ڍل ان جو تپيدار کي ڍل ڪير ٿو ڏي تو چاچو ڏي ٿو ٿا تنهنجو اهو ته اسان ڏيون نه هاڻي اتو ڪو گذري ٿو ته ان ڏينهن اسان رومبي ڪيون پيا هيڏو پاڻي هو رومبي ۾ اسان جو ڇوڪرو جيڪو آهي ته ان کي هٿ لاتو ببو کي ڪرنٽ آيو ابتو ٿي ڪري ڪريو آهي شڪر آهي جو هيٺ پاڻي هيو جيڪڏهن هيٺون هجي ڪو مٽي هجي پٿر ته اتي رلي وڃي نه اڳلو. ناظرين ڪالو ڪنڊي وارو اسان وٽ موجود آهي ۽ جيسيتائين ههڙا ماڻهو ههڙا ڇا چوان انهن کي مان جيستائين هوندا اسان کائي آئون توهان جا پٿر بلڊنگيون کائي ترقي نٿا ڪري سگهون وقت ٿيو آهي شارٽ ڪمرشل بريڪ جو بريڪ کان پوء ترقي ڪرڻ ڏيو ٿا ملڪ کي بريڪ کان پوء موٽي اچي وڌيڪ انهن سان ڳالهه ٻه ٻه ارب ٽي ٽي ارب گهر مان ملن ٿا توهان جي توهان ته ترقي ڪرڻ ڏيو ٿا ملڪ منهنجي گهر مان ڪڏهن مليا. خدا جو مار پوي. ٽمڪ ٽمڪ.